مختار حسین نقوی، بآواز بلند صلوات۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، خلق السماوات والارض فی ستۃ ایام، والصلاۃ والسلام علی سید المکی المدنی القرشی الہاشمی ابی القاسم محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین، ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین من یومنا ھذا الی یوم الدین، اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی محکم کتابہ المجید والفرقان الحمید وھو اصدق الصادقین وقولہ الحق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ بلند تر صلوات۔ ایکوں گھٹا ذرا۔ دعا ہے کہ خالق کائنات، مالک برحق، رب لم یزل، اے فرش عزا وچھایا، اپݨی پاک بارگاہ اچ درجہ استجابت تک پہنچاوے۔ مالک بانیان دی پرخلوص محنت اپݨی پاک بارگاہ اچ قبول و مقبول فرماوے۔ پہلے مولا دے مداح کنیں گھن تے آخری مالک دے ذاکر تک میں نوکر سمیت ساریں دیاں ڈیوٹیاں قبول و مقبول فرماوے۔ جتنا سادات مومنین میݙے بھرا سمیت، حسنین دے عزیز سمیت بیمار ہن، مالک ساریں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ لکھاں کروڑاں دی ہکا دعا، وارث زمانہ، ضرورت زمانہ، امام زمان دے ظہور اچ اللہ تعجیل فرماوے۔ میݙے بھرا شیر علی کوں، ثاقب کوں مالک دیر گاہ سلامت رکھے اور انہاں دے رزق اچ وسعت برکت عطا فرماوے۔ سلیم جی، حضور بخش دے سفر بے خطر فرماوے اور سلیم بھائی دے ٻچے دی حیاتی دراز فرما، جو ݙکھ مصیبتاں ہن میݙا مالک او دور فرما، ایندی ٻچی دی جو بیماری ہے دور فرما۔ دعا دی قبولیت خاطر بلند تر صلوات۔ ٻیٹھے چنڳا ہیوے ماشاءاللہ، کھلے ٻیٹھے وے، چنڈی تے ٻیٹھے وے، ذرا سامݨے ول ٻہسو نا، میکوں ایݙے اوݙے ݙیکھݨا نہ پوسی۔ اے نیاز حسین، سارے بزرگ جوان ایویں سامݨے آ ونڄو، اے اڳوں تے تھی آؤ، ذرا ہک ہک قدم ودھاؤ چا، بلوچکی نہ کرو۔ ہاں، جی ہاں، جی ہاں، بلوچکی نہ کرو، ایویں سامݨے آ ونڄو، چنڳی ڳالھ ہوندی ہے۔ میݙے بعد میݙے بھرا پڑھݨے، مالک ایکوں عرشاں دے بخت لاوے، مالک ایندی زبان اچ مزید تاثیر عطا فرماوے۔ میݙا ماݨ ہے، میݙا فخر ہے، مالک ایندی جھولی آباد کرے، عزادار ٻچڑے عطا فرماوے۔ مالک ہیں درد اتے ایکوں تا قیامت قائم و دائم رکھے۔ بس زحمت نہ ݙیواں، گفتگو تمام کراں۔ اتنا، ہاں۔ مالک جو مشکلات ہن ٻچیں دے آسانیاں فرماوے۔ ہاں۔ بابا۔ مالک حضور بخش دے والد کوں تا قیامت قائم و آباد رکھے۔ مالک صحت و سلامتی عطا فرماوے۔ نال ٻچے بھراواں دے آباد و شاد رکھے۔ دعا زیادہ نہیں سے منگے۔ ہاں، حقیقت ہے۔ حسنین بھرا اجازت ہے، شروع کروں ذکر پاک۔ ٻیٹھے تھکے ہاسے، میݙا تے روح ہا، میں ولیا ویندا ہم۔ اے بھرا دا حکم ہے، شیر علی دا۔ ٹھیک ہے نا، میݙے پتر دا گھر ہے شعیب دا۔ تے شعیب میݙا پتر ہے، حقیقت میݙا شاگرد ہے۔ شاگرد ہمیشہ پتر ہوندے رہندن۔ ہاں، جتنا یقیناً۔ میکوں پتہ ہے، حقیقت ہے۔ اے مالک دی منظوری ہوندی ہے، جیلھے امر ہوندے ہوں ویلے بندہ منبر تے ہوندے۔ کہیں دی جرات نہیں ٹائم ݙیوے، کہیں دی جرات نہیں اعلان کرے۔ جے تک اوں وارث حقیقی دا حکم نہیں آندا، بندہ منبر تے نہیں آندا۔ ہاں، جیڑھا لحظہ ٻہوے، ٻہوے جاڳ کے، قصیدے میں پڑھدا کائنی رہندا، جیڑھا قصیدہ میں پڑھݨے، او تحت اللفظ ہووݨی ہے، کشا گھن تے ونڄو۔ ہاں۔ ذاکر دا کم ہے مصائب پڑھݨ، فضائل پڑھݨ، قصیدہ، ݙوہڑا، بند، توجہ ہے یا کائنا؟ اساݙا کم ہے تہاݙے تک کجھ پہنچاوݨ۔ ہاں، سنیہا ݙیوݨ۔ کجھ پہنچاوݨ، سمجھ آندی پئی ہے؟ اور تہاݙا کم ہے ہوں میسج کوں، ہوں پیغام کوں وصول کرݨ، اوندے اتے عمل کرݨ۔ ہاں، ایݙے اوݙے نہ ݙیکھو، ݙیکھو میݙے آلے پاسے۔ اگر نماز اچ ایݙے اوݙے ݙکھیجے نا، نماز باطل تھی ویندی ہے، نماز ترٹ ویندی ہے۔ ایں چا آکھاں، نماز اچ بندے دا منہ سجدے گاہ کنی پھر ونڄے، نماز کائنی۔ وت جیویں نماز نہیں تھیندی منہ پھرݨ نال، ذکر حسین اچ عبادت تھیندی ہے؟ نہیں تھیندی۔ ہاں، جیڑھا لحظہ ٻہساں کجھ ݙیساں، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ فرمیندا پئے قرآن پاک اچ، میں اے محمد، تیکوں کائنات دے اتے، دنیا دے اتے کیا عالمین دی رحمت بݨا تے بھیجیندا پیاں۔ کیوں محمد دا مہینہ ہے ربیع الاول، پہلی بہار ہے نا ربیع الاول، ربیع آہدن بہار کوں، اول پہلی، پہلی بہار ہی محمد دی آمد۔ پہلی بہار محمد دی آمد۔ جھنڈے چاوݨ نال بندہ محمدی نہیں بݨدا، نعرے لاوݨ نال محمدی نہیں بݨدا، او محمد دی سنت تے عمل کرݨ نال بندہ محمدی بݨدے۔ یا علی، یا علی، محمد دی سنت تے عمل کرݨ دے نال بندہ حقیقی مسلمان بݨدے۔ ایہی محمد دی سنت جتھاں توں آیا ٻیٹھیں۔ میݙیاں ڳالھیں جیڑھیاں ہوسن نا تہاݙے ذہن اچ ہوسن۔ ہاں، جیڑھا لحظہ ٻیٹھا رہ ڳیاں ہوندا کجھ نہ کجھ ݙے تے ونڄاں۔ مالک ٻلہایا ہیں واسطے ہوسی۔ علم چیندے، عیسائی وی چیندے، ہندو وی چیندے۔ توجہ ہے؟ اڄ نیٹ دا دور ہے، گوگل تے سرچ کرو، انڈیا دے جلوس، کینیڈا دے، توجہ نیاز حسین، امریکہ، افریقہ، ہر جاہ دے کوئی نہ کوئی یہودی، عیسائی۔ کربلا اچ میں آپ عیسائی نال، سکھ نال میݙی اپݨی ملاقات ہے کربلا دے وچ، مولا حسین دے حرم دے وچ۔ ہݨ سوچ آپ، عیسائی وی آ کھڑدے حسین دے دروازے تے، یہودی وی آ کھڑدے، سکھ وی آ کھڑدے، ہندو وی آ کھڑدے، پڑھے کلمہ محمد دا وت بغض حسین نال۔ یا علی، پڑھے کلمہ حسنین بھائی محمد دا، بغض حسین نال۔ سرکار فرمائے، الحسین منی وانا من الحسین۔ حسین میݙے وچوں ہے، میں حسین وچوں ہاں۔ ڳالھ ہی مک ڳئی ہے نا۔ جیہو جیہاں میں ہاں، اوہو جیہاں حسین ہے۔ وت جتھاں محمد دا ناں آوے، اتھاں حسین دا لازمی۔ جتھاں محمد دی محبت ہے، اتھاں حسین دی ہے۔ وت جتھاں لبیک یا رسول اللہ چوک تے آہدیں، میں تیکوں دعوت ݙیندا، گھر اچ یا حسین لازمی آکھیا کر۔ ہاں، میݙی امید کینی۔ ہاں، میݙی امید کینی چنڳا ٻول پئے وے۔ میں ݙیہدا ٻیٹھا رہ ڳیاں، یقیناً۔ مولوی جیہے بندے ہیں، خطیب جیہے بندے ہیں۔ ہاں، جیڑھا کجھ پڑھی ودے، اوہو تہاݙی نذر کریندے پئے ہیں۔ بسم اللہ۔ لبیک یا حسین۔ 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 دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ حیاتی دراز، حیاتی دراز، وݙی حیاتی، مالک ٻچیاں دے شہر کری۔ لبیک یا حسین دی صدا پئے ݙیندے ہن۔ ہک ڳالھ کیتی ونڄاں مالک حسین بادشاہ دے ذکر دی۔ میں خود کتاب اچ پڑھے، کامل زیارات کتاب دا ناں ہے، ٻہوں پراݨی کتاب ہے۔ ݙیکھسو میݙے آلی پاسے، ذرا سݨے تے ݙیکھے میݙو نہ تے اٹھی ونڄے، مسئلہ کائنی۔ سلیم بھرا، اے ہے درس۔ بزرگ جیلے نال رلا تے آندے ہن نا، ٻچے ہاسے۔ میݙا اپݨا بابا ہی پیش نماز ہے۔ میں ہوندی جاہ دے اتے ہݨ پیش نماز ہاں۔ اے یاد رکھیسو، ٹھیک نا؟ سلسلہ بہ سلسلہ ڳالھ چلدی پئی ہے۔ بابا ہتھ پکڑ تے ان ٻلہیندا۔ بابا دا اے ہے درس کربلا۔ درس کربلا، اے ہے مدرسہ۔ ایندے وچوں کشا گھن آؤ۔ پچھدے ہن، کیا گھن آئے وے؟ اساں آہدے سے حسین کنی ہنجوں گھن آئے سے۔ جیڑھا کجھ علم ہا، جیڑھی معرفت ہی، ٻچے ہوندے ہاسے، حسین کنی ہنجوں گھن آئے سے۔ ہݨ تساں جو ول ونڄو، تہاݙے کنی کوئی بھرا اہل سنت دا پچھے، تہاݙا مولوی پڑھ ڳئے، تساں کیا گھن آئے وے؟ تساں سڄے کھٻے ݙیکھسو؟ نہ، تساں آکھسو جیڑھا کجھ مصطفیٰ ݙتے، اوہو گھن آئے ہیں۔ جیڑھا کجھ مصطفیٰ ݙتے، مصطفیٰ حسین ݙتے۔ یا علی، یا علی۔ مصطفیٰ حسین ݙتے، اساں حسین گھن آئے ہیں۔ عام ڳالھ نہیں، حسین ہر دی قسمت اچ نہیں۔ حسین ہر دی قسمت اچ نہیں۔ اگر حسین ہر دی قسمت اچ ہووے ہا، اڄ کوئی حسین دا دشمن ہووے ہا؟ توجہ ہے میݙی گزارش تے؟ ڳالھ چنڳی نہیں لڳدی پئی کیا؟ محمد مصطفیٰ نے دین ݙتے، حسین دین۔ بے شک، بے شک۔ شاہ است حسین، بادشاہ است حسین۔ توجہ ہے یا کائنا؟ دین است حسین، دین پناہ است حسین۔ سردار نادا، دست در دست یزید، حقا کہ بینا، لا الہ است حسین۔ ہݨ سوچ آپ، دین ہی حسین، دین کوں پناہ ݙیوݨ والا ہی حسین۔ سر ݙے ݙتس، لیکن ہتھ نسی ݙتا۔ وت توں ہی حسین دے منݨ والا ہیویں، جتھاں حسین دے خلاف کوئی ڳالھ کرے نا، سر ݙے ݙیویں، ہتھ نہ ݙیویں۔ سر ݙے ݙیویں، ہتھ نہ ݙیویں۔ کیوں؟ حسین سر ݙتے، سر نیزے دے اتے قرآن پڑھے۔ ہاں، ہمیشہ پڑھے لکھے لوگ ٻیٹھن میݙے سامݨے، ہمیشہ پھیپھڑے دے نال آواز بݨدی ہے۔ باڈی تلویں ہووے نا، پھیپھڑے ہوسن، جلے زور لیندے نا آواز دا، پھیپھڑے، اے پچھوں پکھے وانگوں کر ہلدن، اے اندروں پمپ کریندن۔ سمجھ آندی پئی؟ ہوا ݙیندن۔ ہنائیں دے نال آواز بݨدی ہے، آواز بݨدی پھیپھڑے نال ہے۔ ہݨ ݙیکھو حسین دا جست کتھاں ہے، سر کتھاں ہے؟ میں جیڑھی ڳالھ کیتی ہے نا، حسین دا سر شام، کوفہ، موصل، بصرہ، چھتری شہر اچ حسین دا سر، جسم کتھاں ہے؟ کربلا دے وچ۔ ہݨ سوچ نہ، ݙیکھ سہی میݙے آلے پاسے، حسین اوویں عظیم ہی جیویں تیݙا رب عظیم ہے۔ جیویں ٻیا اللہ نہیں تھی سڳدا نا، ایویں 14 اچ ایویں حسین نہیں تھی سڳدا۔ اے یاد رکھیں میݙی ڳالھ۔ اوندا دین ہے، محمد دی شریعت ہے، بچاوݨ والے دے ناں حسین ہے۔ کݙہیں حسین دی عزاداری دے اتے اعتراض نہ کیتا کر۔ پیغام ہے نا، پیغام ہے۔ میں تے پہلے کنیں ایہہ ڳالھ کیتی ہے نا، میسج ݙیوݨے۔ نعرے مروا ول ونڄاں، ڈیوٹی تے پوری تھی ڳئی، تہاݙے آوݨ دا فائدہ؟ ہاں، تہاݙے آوݨ دا فائدہ، تہاݙے ٻہݨ دا فائدہ؟ لنگر ہی کیتے وے، ذکر اچ ٻیٹھے وے۔ میں تے پہلے ڳالھ کیتے، کوئی پچھے کیا گھن آئے سے؟ اللہ اکبر۔ تساں اے کجھ آکھو، اساں ذکر حسین گھن آئے سے، حسین دی عطا گھن آئے سے۔ ہاں، حسین دی عطا، حسین دی عطا ہوندے اتے ہوندی ہے جیڑھا حسین دی عطا دے قابل ہووے۔ جیڑھا سید کوں سید سمجھے، عالم کوں عالم سمجھے، ذاکر کوں ذاکر سمجھے، ناظم منبر کوں ناظم منبر سمجھے، جیڑھا تہاݙا مقام ڄاݨے او حسینی، باقی سارے یزیدی ہیں۔ یہ چیز ضرورت ہے نا۔ واہ، واہ، واہ۔ او ٹائم نہیں ملدا نا۔ ہاں۔ ٻہوں، ٻہوں وݙا ہے، میں ڳالھ کریندا پیاں۔ میں تاں کتاب دے حوالے دے بغیر ڳالھ کرݨی وی نہیں۔ ہاں، اے یاد رکھیسو میݙی ڳالھ۔ جتھاں تساں ٻیٹھے وے، رت رووݨ والا امام ٻیٹھے۔ ذاکرین مقدمین ہی پڑھدن، کتابیں وچ ہی موجود ہن۔ ہر کہیں دا اپݨا عقیدہ ہے، کہیں دے عقیدے کوں ٹھیس پہنچاوݨی نہیں۔ عرفان حسین ابن علی کتاب دا ناں، نویں ترجمہ تھئی ہے ہݨ جو۔ آیت اللہ مکانی دی۔ ہوندے وچوں پڑھدا پیاں میں ڳالھ۔ اے یاد رکھیسو، اے جیڑھا منبر حسین ہے نا، ایندی عظمت تہاکوں پتہ کائنی کیا ہے۔ بہت اچھا، بہت اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، سچ ہے، سچ ہے۔ ایندی عظمت دا کہیں کوں پتہ کائنی۔ اتھاں کھڑ تے بندہ جھوٹ ٻول ونڄے، اے سمجھ اتھاں نہیں ٻولیندا پیا، رسول دے سامݨے پیا ٻولیندے۔ واہ، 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 واہ۔ کجھ بندے پریشان تھی ڳئے۔ اتھاں کھڑ تے نہیں، اے 14 دے سامݨے، کیوں امام سامݨے ٻیٹھے، بتول زادی سامݨے ٻیٹھی ہے، 14 دی کچہری اچ کھڑ تے بندہ 14 دے سامݨے کوڑ مارے، ذاکر ہوسی، لعنتی ہوسی۔ مولوی ہوسی، لعنتی ہوسی، خطیب ہوسی، لعنتی ہوسی۔ ہݨ سوچو آپ، تساں اتھاں ٻہہ تے معرفت امام نہ رکھو۔ اتھاں ٻیٹھے ہووو، تہاکوں معرفت امام نہ ہووے، کیوں؟ اللہ تعالیٰ کیا فرمیندا پیا قرآن پاک، یوم ندعو کل اناس بامامہم۔ بروز محشر ندا آلے ݙینہوار، جݙݨ منادی ندا ݙیسی، ہر کوئی اپݨے پیشوا امام دے کٹھے اٹھیسی۔ کہیں تے سوال کراں، پتہ ہی کائنی امام کون ہے۔ توجہ ہے میݙی گزارش تے؟ کیا بات ہے تبلیغ دی شاہ صاحب، کیا بات ہے۔ سمجھ آندی پئی ہے؟ ٹائم ملے تاں تبلیغ دا دل ہی آہدے، نہ تاں جملہ ݙے یا علی، یا علی۔ حقیقت ہے، ٹائم جتھاں ملے بندہ تبلیغ کر سڳدے۔ بالخصوص جوان جیڑھے ٻیٹھے وے، بزرگ تے گزاری ٻیٹھن۔ ولا وی میں دعوت فکر ݙیندا پیاں انہیں کوں وی۔ ہاں، امام دے بغیر کجھ کائن وے۔ بروز محشر کہیں دے ناں نال اٹھیسوں؟ اپݨے وقت دے امام دے ناں نال۔ کݙہیں امام خاطر دعا منگی سے؟ نہ نماز پڑھسوں، نہ دعا منگسوں۔ نہ حسنین بھرا، نہ نماز پڑھسوں، نہ دعا منگسوں۔ پریشان ݙاڈھے تھی ڳئے، نماز دی ڳالھ آ ڳئی۔ نہ نماز دی چھٹی کائنی۔ اے علم عباس ہے۔ بہت اچھا، بہت اچھا۔ میں بھائی جان، ہک منٹ عرض سݨسو، میں نہ آکھساں، ذکر کوں نہ چھوڑ، نماز کوں نہ چھوڑ، ذکر ہر وقت، نماز بر وقت۔ میکوں کوئی مقصر آکھے، کوئی غالی آکھے، کوئی نصیری آکھے، آکھن پئے، میکوں فرق نہیں پوندا۔ کیوں؟ میݙا لنگر آندے نجف شاہ دی جتی دے تلوں۔ شاباش، شاباش۔ بانی ہݨ میکوں ڄاݨدے پئن، میں بلی شعیب دا استاد ہاں۔ میکوں ڳالھ کیتی شیر علی، تساں آوݨے لازمی۔ یقیناً میں ولا ولا کیوں دہریندا ٻیٹھا ہاں؟ اے پیغام ہے، اے میسج ہے تہاݙے تک ݙیوݨے۔ تساں ونڄو، تہاکوں پتہ کائنا ہووے نماز دے رکعتاں کتی ہن۔ لازمی نہیں، لازمی نہیں۔ اے نہیں کہ مولویں دا مجمع ہے، مولویں دا علاقہ ہے، نہ۔ جتھاں کوئی ٹائم ملسی، میکوں آکھے کہیں کائنی توں اے پڑھیں۔ اے ݙٹھے کائنی عالم ٻیٹھن، مولوی ٻیٹھن، نہ۔ ݙٹھم چنڳا سݨدے پئے وے۔ وت جیویں چنڳا سݨدے پئے وے نا، ایویں مصلے تے چنڳی عبادت کیتی کرو۔ کیا درس آل محمد ہے، واہ، واہ، واہ۔ سارے لڳے ونڄو، حسنین تے ٻیٹھن سݨسن۔ ہاں سر، بالکل۔ غلط ہے تے حسنین۔ ہاں، لڳے ونڄو، میکوں فرق نہیں پوندا۔ محمد جیہے نبی دی نہ سݨدے، میں تے سید ہاں، مولوی ہاں۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں یار، وت جئیں ہتھ پکڑ تے ݙکھایا ہا نا، ہوندی ولایت تے قائم رہے۔ ہاں، ہوندی ولایت کنی پھیرنا۔ جیندا انتظار آ کے بس ڳالھ مکیندا پیاں۔ اے صلوات پڑھو۔ مالک دا منظور نظر ہے، مالک دا مداح ذاکر ہے۔ تے ساݙا تے مقام ہی کائنی۔ ہاں، یا علی، یا علی۔ جتنا حکم ہے میݙے مالک دا پورا تھی ڳیا۔ سوہݨی گفتگو ہے، سوہݨی گفتگو۔ مالک سلامت رکھے۔ نعرۂ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نماز پڑھ تے غباز نہ کریں۔ نماز پڑھ کے غماز نہ کریں۔ زکوٰۃ ݙے تے غرور و تکبر نہ کریں۔ توجہ کریں نیاز حسین، ایݙے اوݙے نہیں ݙیکھݨا، ݙیکھݨا میݙے آلی پاسے۔ نماز پڑھ کے غماز نہ کریں، زکوٰۃ ݙے تے غرور نہ کریں، تکبر نہ کریں کہ ہاں بھئی میݙے کنی وݙا ݙیوݨ والا کوئی کائنی، میݙے کنی وݙا نمازی کوئی کائنی۔ اللہ قرآن دے وچ لعنت انہیں تے بھیجیندا پئے جیڑھے نماز کنی غافل۔ جیڑھے نماز کنی غافل، جیڑھے اصل نماز کنی غافل، اصل نماز کنی غافل ہن کون؟ او جیڑھے میݙے مولا دی ولا کنی غافل ہن، اوہے نماز کنی غافل ہن۔ بالکل فرمان رسول ہے، کوئی عبادت قبول نہیں۔ جیڑھے میݙے مالک دی ولا کنی غافل ہن، اوہے نماز کنی غافل ہن۔ نماز پڑھدا ہوویں، غیبت کریندا ہوویں، نماز پڑھدا ہوویں، سود کھاندا ہوویں، نماز پڑھدا ہوویں، چوری کریندا ہوویں، نماز پڑھدا ہوویں، سود کھاندا ہوویں، شراب پیندا ہوویں، وت کت دا نمازی؟ نماز اونویں پڑھ جیویں حسین دی بھیݨ پڑھی ہے۔ نماز اونویں پڑھ۔ آہدن نہیں تبلیغ کریندے نماز دی۔ نماز اونویں پڑھ جیویں کربلا والے پڑھی اے، پچائی اے نماز، پہنچائی اے۔ مولا دے علم تے ہتھ رکھ تے پیا آہداں، ہائے لازمی کریں۔ رووݨ نہ وی رووݨ خیرات ہے، کہیں کوں ملدی، ہر کہیں کوں نہیں ملدی۔ ہک بھرا مر پووے، ہک پتر مر پووے، ساکوں جہان بھل ویندے۔ عباس جیں بھرا دی لاش چاتی اس، اکبر جیں جوان کوں چاتس، 6 مہینے دا اصغر ہتھیں تے ݙتس، عون تے محمد کوں چاتس، قاسم دے ٹکڑے چݨنس، وت آکھس اللہ اکبر۔ اے ہئی بھرا دی نماز۔ 71 لاش چاتی اس۔ اللہ اکبر۔ نماز خوف ہی پڑھی اس۔ نماز ظہر ہی پڑھی اس۔ نماز عصر ہی پڑھی اس۔ کیڑھی نماز ہے جیڑھی حسین کربلا اچ نہیں پڑھی؟ ہائے ہائے، ہائے ہائے۔ کیڑھی نماز ہے؟ بھرا نماز پڑھی اے، کپڑیں تے پتراں تے بھراویں دا خون ہا۔ بھیݨ نماز پڑھی اے، ردا کوئی نہ ہئی۔ بھرا نماز پڑھی اے، کپڑیں دے اتے، لباس دے اتے، جنتی لباس، عام لباس نہ ہا۔ ہک ٻی ڳالھ کراں فضیلت دی، اے او لباس ہا جیکوں پاک سیدہ اپݨے ہتھیں نال سیتے۔ او لباس ہا ہوندے اتے اکبر دا خون، قاسم دے ٹکڑیں دا خون، اصغر دے ڳل دا خون، ٻیا تے ٻیا معصوماں دے کنیں دا خون۔ حسین نماز پڑھی اے سوکھی۔ حسین نماز پڑھی اے سوکھی۔ ہک نماز حسین کوں پڑھائی اے راہوار۔ حسین نماز پڑھی اے راہوار، طواف کیتے۔ ہک حسین کوں نماز پڑھائی اے اصحاب۔ حسین نماز پڑھی اصحاب، سینے تے تیر جھلے۔ اے ہئی سوکھی نماز۔ ٻی نماز پڑھی حسین، 4 سال دی دھی ست قدماں تے ݙیہدی رہ ڳئی ہے، ظالم خنجر چلیندا رہ ڳئے۔ 4 سال دی بتول ہتھ ٻدھ تے آہدی رہ ڳئی ہے، نہ مار، میݙا بابا سجدے اچ ہے۔ اے ہئی حسین دی نماز۔ ہائے ہائے۔ اوکھی ڳالھ کریندا پیا، منبر بھرا دے حوالے پیا کریندا۔ مالک کوں عرشاں دے بخت لاوے، مالک کوں پتر عطا کرے، عزادار ٻچڑے ݙیوے، میݙے شاگردیں دی زبان تاثیر عطا کرے، اساکوں او تک جیندا رکھے جے تک ذکر کر سکوں۔ ہاں، عقیدہ ہے۔ اوکھی نماز ہک ٻی سیݨ پڑھی ہے۔ حسنین بھرا، اے ہئی کربلا دی زمین تے نماز، جیڑھی پہلی نماز سیݨ پڑھدی پئی ہے۔ آ ڳئی ہے وقت دے امام دے سامݨے، حسین دے بعد۔ ݙو امام سامݨے ہن، ہک دے ناں سجاد ہئی، ہک دے ناں باقر ہے۔ کمبدے ہوئے ہتھیں نال آہدی ہے، سجاد، توں ہیں وقت دا امام، میکوں ݙسا، میݙی چادر کینی، میں نماز کیویں پڑھاں؟ میݙی چادر کینی۔ شریعت دا حکم ہے، علماء سامݨے ٻیٹھن، جے تک عورت دے سر تے چادر نہ آوے، نماز نہیں تھیندی۔ حسین دی بھیݨ دے سر تے چادر کینی۔ وقت دے امام آکھے، چہرے دا پردہ بݨا والاں دے نال، والاں دا پردہ بݨا خاک شفاء۔ مݨ دریا دے اتے پاک عالیہ نے تیمم کیتے، تیمم اوں مٹی دا جیندے اچ عباس دا خون ہا، اکبر دا خون ہا۔ تیمم کر تے آہدی، اللہ اکبر۔ مدینہ محمد چھوڑے، بقیع حسین چھوڑیے، نجف علی چھوڑے، حسین دی لاش کمب ڳئی ہے۔ ہکل مار تے آہدے، میݙے اللہ ݙیکھ تیݙی توحید کیویں پئی بچدی۔ میݙے اللہ، آخر جملہ، ہتھ ٻدھ تے کھڑا ہاں۔ میݙے اللہ، میݙے اللہ، میݙے اللہ، ݙیکھ تیݙی توحید کیویں پئی بچدی ہے۔ ݙوجھی تے آخری نماز، بس چھڑیندا پیاں۔ شام تک نماز سݨاواں کھڑا، میں بھلساں نہ۔ اتنا مالک دی نعلین دی عطا ہے۔ ݙوجھی نماز میݙی سئیݨ کتھاں پڑھی ہے، پتہ ہیوے؟ اے ہتھ جو چاتن سی نا، ہتھ تھی ڳن پابند۔ تکبیرۃ الاحرام خاطر ہتھ چیندے وے نا، نیت کر تے تکبیرۃ الاحرام، اللہ اکبر آہدے وے۔ میݙی سئیݨ اللہ اکبر جو آکھن نا، مسلمانیں ہتھ پابند چا کیتن۔ ہتھ تھی ڳن قید، قید ایں تھیوے نا، ارمان نہ ہئی، سجدہ سوکھا کرے ہا، اٹھ دی کنڈ ہئی سئیݨ دا متھا ہا۔